بلوچستان کے شہر تربت میں ذکری کمیونٹی کے تاریخی اور مقدس مقام کوہ امام میں سالانہ چوگان کا انعقاد کیا گیا، جس میں تربت کی معروف شخصیت واجہ پیر محمد قومی سمیت مکران کے مختلف علاقوں پسنی، کلمت، اورماڑہ، پدراک، ہوشاپ، بالگتر اور ضلع کیچ کے مختلف علاقوں سے تعلق رکھنے والے ذکری فرقے کے عقیدت مند عمائدین سمیت لوگوں نے سینکڑوں کی تعداد میں شرکت کی۔ چوگان میں خواتین اور بچے بھی موجود تھے۔ چوگان کے حوالے سے ایک عقیدت مند اور سینئر صحافی لال بخش قومی نے کہا۔ اے کسے مئے ذکری کمیونٹی ءِ پروگرام ءَ ما سالانہ شرکت سے کنگا ایں دا۔ اے باز مقدس جاگہ ءَ ما کسے مئے دعائیہ مستریں چیز مئے کسے دعائیہ پروگرام ءَ۔ نوں کوہ امام ءَ کسے سالانہ سرا، سال سرا کسے یک پروگرامے بی، آ مزن آئی توکا مکران ڈویژن ءَ یا کراچی دومی سیمی علاقہ ہر جاگہ کہ مئے اشانی اطلاع دیگ بی ما اشانا حال کسے دئیں، تاکہ ہمے پروگرام ءَ کسے بہر بزورنت۔ اور اے کسے گیشتریں مسئلہ کسے مئے دعائیہ پروگرام ءَ کہ ہر جاگہ کسے مخلوق کسے نشتہ آ مشترکہ بیت۔ اے ہم قرآن و حدیث ءِ توکا ہم ہستیں کہ آئی ءِ تہا کسے مخلوق ءَ اجتماعی دعا، اجتماعی کسے یک جاگہ باں، آئی توکا یک ہم آہنگی کسے مئے تہا پیدا بیت۔ آئی توکا یک قسم مذہبی تبلیغ یا کسے مارا کنے۔ ما ہرچ کنڈا کسے آرا اے علاقہ تہا آرا، اے تبلیغ ءِ نما کسے مارا چی کنگا کسے۔ کنے ادا گوک کشاں، پس کشاں، دعا کناں وتی قوم ءِ واسطہ، وتی ملک ءِ گا کہ بہتری اللہ تعالیٰ مئے واسطہ بیاریتیں۔ او اے ہر سال انو ما تقریباً ہشت گوک کشتا۔ او تقریباً 20 پس کشتا ما۔ 20 چہ گیش ہم، بلے 20 کو، مطلب حساب آتا مئے پس۔ اور ہشت گوکاں۔ او اے ہر سال ما اے مطلب چوگانا دارگایاں۔ اور اشی توکا خدا ءِ صفت و ثنایا کناں، آئی تعریف کناں۔ آئی چہ بعد ما دعا لوٹاں خدا ءِ کرا کہ خدا جو استیں مئے سرا رحم بکن، مئے گناہاں معاف بکنتیں اور سجیں قوم ءِ عوام ءِ واسطہ رحم بکن، مئے ملک ءِ واسطہ سلامتی بہ بیتیں۔ او درسیں مسلمانانی واسطہ ما دعا کناں۔ اے ہر سال ما دارگا ایں۔ جی، مئے مذہبی بیک گراؤنڈ اش کہ اے مئے یک قسمے سما و چوگان اے۔ او آئی ءِ توکا دعا و جو استیں صفت و ثنا بیتیں۔ او اے وقت زمانگا چہ مئے بلوچ دارگا ایں، ما ہر وقت بوگا ایں۔ اور ادا انو چونکہ سال ءِ اولی روچ اے، ہمے خاطر ما اے امام شریف ءَ، اے مئے بزرگیں جاگہ اے۔ او ادا مئے جو استیں وقتی جو استیں بزرگاں دعا کتا، چلہ کشتا اور ہمے وجہ چہ ما ادا حیرات کناں ہر سال۔ کہ ذکری کمیونٹی کی طرف سے چوگان میں شرکت کرنے والوں کے لیے لنگر کا بھی اہتمام کیا گیا تھا۔ چوگان کے اختتام پر ملک و قوم کے لیے خصوصی دعائیں کی گئیں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔